الحمد لله وله الباد الحمد التها يا زاكيان وهو المستان فمن غيره يرتجى عند القروب وتحمي الملمات وعليه تقلان فحسب الله وهو الحسب القائدات وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله وسلم وبارك عليه وعلى آله وذريته أكرم الذرية وعلى صحابته ذوي النفوس وزيها ومن تبي بإحسان إلى يوم الدين أما بعد فاتقوا الله تعالى حق تقوى ولتمسكوا من الإسلام بالعروة الوثقى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وجل في الكلام المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعل لي مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا نكون من الخاسرين اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اصلح شباب المسلمين اللهم اصلح شباب المسلمين اللهم اشف مرضانا ومرضى الحاضرين اللهم اشف مرضانا ومرضى الحاضرين اللهم اشف مرضانا ومرضى الغائبين اللهم شرك واهله اللهم ذنبك واهله اللهم حفاظة المسلمين اللهم حفاظة الصائرين اللهم حفاظة المسلمين في الكشمير اللهم حفاظة المجاهدين في الكشمير اللهم حفاظة المجاهدين في باكستان اللهم حفاظة
المجاهدين في العراق، اللهم عبادة المسلمين في فلسطين، اللهم تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، والحمد لله رب العالمين. آمين يا رب العالمين. ابتداء صدر اسم بشمار تعریف تمہید بزرگی رب کائنات اسکن بے اسم بے شمار درود و سلام بر ذات نبی محترم صلی اللہ علیہ وسلم یہ ذات اقدس یم زن سان خطر مکمل رحمت رحمہ بنائی سوزنائی شکر و سنہ درود و سلام پت رب سن فضل کرنا منت چو شامل حال یم ربن اس ونکن پن دون اندر الہان ترو اس دتن یت باخت مقدس جائے نو توفیق تکیز یت اندر چون انسان سن کا پات تانی تگن گری آسان یت اندر چون انسان سن کا سو پنن سو طاقت آسان سو قوت آسان تکیز یس رب سن فضل یس رب سن دلن اندر الہام چتراوان کہ اس پز نے پز نہ ونکر پنن غارن اندر اس پز نہ ونکر پنن دکانس اندر پنن تجارت اس پٹ پنن کارخانہ اس پر بہن اس چھو ونکر ندا دیوان ربی خائنا اس چھو ونکر رب سن اطاعت بجا ہانے رب سن چھ قانون تو دستور رب نے یل تہ دنیا مس کا امت سوز امی امت خطر سوز وقتن فوقتن نبی علیہ الصلوۃ والسلام کیم خطر امی خطر یوزانی امت چھ یوزانی قوم چھ اما ڈالن وایت اما کر رب سن نا فرمائی ام ہشناون خطر ام تم احکامات باون خطر سوز نو ربن ہم تمن کتاب ہی اس بلکہ وقتن فوقتن سوزن یہ کتاب پرناون بود توائے آئے وقتن فوقتن انبیاء گوی انبیاء ہم چھ کم آسا یہی یم چھن دنیا سیوان دنیا خطر یم چھن دنیا سیوان امت خطر یم چھن دنیا سیوان لقن ہے خطر مگر یل تہ نافرمانی گئی رب سن یل تہ رخ دورے دین اسلام نش کن تہ طریق اللہ تعالیٰ اس پہ ہدایت اس لیے یتھے مکہ سرزمین اس روئے زمین تہ اس شرک تہ بدعتو ست بھرت آمت اس کن آو مابوس کرنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم چھو رسول یوت یہ سون ایمان تہ اعتقاد تم چھ خاتم نبی صلی اللہ علیہ وسلم تم چھ خاتم رسول صلی اللہ علیہ وسلم تکیز نبی صلی اللہ علیہ وسلم خاتم نبی مانم چھ ایمان معیار ایمان جز مگر سرسول اللہ تعالیٰ ہن کتاب یہ چھ آخری کتاب اگر رسول صلی اللہ علیہ وسلم چھ خاتم نبی یہ سی کتاب تھی یہ چھ آخری کتاب رب سی طرف وہ کہا رب سی طرف نو ہدایت ہی نا وہ رب سی طرف کہا نو رہبر تو رہنما یین و آو محمد رسول اللہ و آو قرآن مجید سانی خطر چھ ام زی چیز ونکن ہدایت امو دیو علاوہ ورائے چھن کہ چیز انسان ہدایت سانش کوشش کرے بظاہر اگر انسان اس بچ سو چھ ہدایت مگر سو آس نہ ہدایت کی سو آس گمراہی تو ضلال تکیز ونکن چھ مسلسل مسلمان بوزان مائسامس متعلق روزن متعلق یوزن ونکن اس سن زاننش کوشش کرو قرآن من کی فضائل بے اہم مسائل پہ ترو کی دھیان اللہ تعالیٰ چھان سورۃ البقرہ اس من شہر رمضان الذی انزل فیہ القرآن یوزن یہ ماہ شام چھ یہ مبارک ریت چھ اللہ تعالیٰ کو اس من قرآن نازل کم خاطر للناس و بینات من الہدا تاکہ یم زن لوک چھ چاہے مستورات آسن چاہے مرد آسن اتن چھ عوام و ناس مراد امن خطر کیا بینات وزیح دلیل والفرقان بیوس حق است بیتس پانی فرق فرقان مطلب کو ڈیفرنشیٹ کرو فرق کرے کہ حق است بیتس گو گونے کوئی اخ چیز یہ قرآن میسام اس میں نیتر گست مطلب گیو کیا اگر اس پران چھ کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس میں اس وحی گسا تروحان ویدیا نازل گاری حرا پیٹے حجت الوداع ہستائیں وقت الفوات نسائیں گسا نازل یہ کیا مطلب ہو کہ میسام اس مرض کو قرآن
نزل بہت اسے سمجھانا مسامس اندر قران نزل مطلب مطلب گو یہ کہ اللہ تعالی کر یہ عرش پہ نزل آسمان دنیا اس پر یعنی لوح محفوظ پر آسمان دنیا اس پر ایک ساتھ نزل آسمان دنیا اس پر پتہ دنیا اس پر وقتن پر وقتن یہ بھی ضرورت اس آسان نبی اکرم صلی اللہ علیہ وسلم تم وقت اس دو ایت ایک قران میں نزل گسان کو انان کو سوس جبرائیل امین علیہ الصلوۃ والسلام مثلاً نبی اکرم صلی اللہ علیہ وسلم شو میکن غیر حراس من اے جبرائیل امین علیہ الصلوۃ والسلام ترسا ایت اقرا بسم ربک الذی خلق خلق الانسان نساء نبی محترم صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ صدیقہ اس پر ہا زائی تہمت لگا ہوا اے جبرائیل امین علیہ الصلوۃ والسلام ترسا فلاں ایت نساء نبی اکرم صحابہ چ میکن تیمم زرا گو وقتن فا وقتن دنیا اس پر ضرورت اس آسان تم وقت تم مطابق اس قران چ ایت نازل گسان مگر میسر اس نازل ماس مطلب وہ یہ کہ یا اکے ساتھ آسمان دنیا اس پہ وال کون کیا قران اس اخش یہ واضح دلیل لو پر باوان والفرقان اش حق است بوت لاس پارک اش حق است بوت لاس پارک نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی نک اہتمام اس کرا یتھ یہ اس یوان میسر یتھ یوان اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا اہتمام اس کرا کان نبی صلی اللہ علیہ وسلم اجود الناس بالخير نبی محترم صلی اللہ علیہ وسلم ساری کو زیادہ خیر اس کن پکڑ مل تو ساری کو زیادہ خیر جو کائن کر رہا ہوں عام دھنا تھا پس کن زندگی اس مانوس مدس نبی محترم صلی اللہ علیہ وسلم زیادہ خیر جن کائن بروکن بروکن پتہ وقان اجود ما يكون في رمضان حين يلقاها جبريل علیہ الصلوۃ والسلام مگر تے وقت اس نبی محترم صلی اللہ علیہ وسلم خرچن کائنات میں زیادہ بروخن بروخن پکان زیادہ زیادہ فوقیت دیوان یہ وقت مہسام و سیوان تے بے اس بچان جبریل امین علیہ الصلوۃ والسلام بے وقان جبریل علیہ الصلوۃ والسلام یلقها کل لیلت فی رمضان حتی یلزمو یعرض علیہ نبی صلی اللہ علیہ وسلم القرآن جبریل امین علیہ الصلوۃ والسلام اس مہسام کے برابر تمام رات میں تشریف انا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پت اس بوزنا نبی محترم صلی اللہ علیہ وسلم قران پت اس بوزنا نبی اکرم صلی اللہ علیہ وسلم قران پت اس بوزنا نبی اکرم صلی اللہ علیہ وسلم یعنی قران و سلسلہ قران کو پڑھو دیکھنا اور اس پاس اصل زیادہ آسان میں سام کے زیادہ سمس پت روز اس میں وسنا تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش بوس جبریل امین علیہ الصلوۃ والسلام دویم چیز نبی اکرم صلی اللہ علیہ وسلم کھرچن کامی رمز اخت میں زیادہ فوقیت مہد سمجھاوان ایک آمات لگو مہد اسی ایک سمجھاوان کہ میسامس اندر اگر انسان کہاں عمل نیک عمل کرے اگر یہ عمل کرے باقی رہتا مز میسامس من چھے امیش فضیلہ زیادہ آسان امی درجہ زیادہ آسان بن نسبت کی باقی رہتا وقت گو یہ قرآن کور اللہ تعالیٰ حد نیز امی کیا فضائل بنیادی فضائل زاندش کوشش کرو گوڈنی کوئی بوڑ چیز کہ یوں سن قرآنی مجید چھو ایک ایسی انسان اس ایمان تا یقین آسان کی نیش قلام اللہ یہ چھو رب سن قلام یہ چھو رب سن قتل یہ چھو رب سن فرامی یعنی یوں تی انسان قرآن اس پاران انس کے ایسی یقین تا ایمان گا سن کی بچوس منکن رب سن قلام بچوس قط عظیم تا معتبر تا افضل کتاب پاران اللہ تعالیٰ فرمان وَإِنَّ لَتَنزِلُ رَبِّ الْعَالَمِينَ رَبَّنَا حَسَقُرْتُ حَبَّتْ نَزِل رَبَّنَا قُرْتُ حَبَّتْ نَزِل نَزَلَ بِهِ رُوحُ الْأَمِينِ يَا سَوْسَ أَنَا نُقُس رُوحُ الْأَمِينِ رُوحُ الْأَمِينِ سُمُرَاجَةً جِبْرِيلُ أَمِينُ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ أَلَا قَلْبِي لِتَكُونَ مِنَ الْمُنْذَرِينَ يَا رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ تَحْبَتْ أُس نَزِل كَرَان جِبْرِيلُ أَمِينُ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ تَهِنِس طَلَبَس پَتْ تَهِنِس جَلَس پَتْ كَيْ مَوْجُود من المنذرين تاكي توي بني لوقان خستان رو بول توي بني لوقان دراوان بول خستان کوم خود روش نبی محترم تم یم زن نافرمان از بن بنامی رمس یم نافرمان از بنامی رمس تم دی نبی محترم سسم یم بشارت کی تشو پگا جہنمس یم نی اقام اس کرا تم دی نبی سے یم بشارت کی تشو پگا جانتس تو شام یا رسن تو ہو منذرین تو ہو نذیرا بشیرا ایو لفظ شامت اکثر قرآن اس اندر یا رسول تو ہیس او بشیر پیغم تو ہیو بشارت ہے تو ہیو خستان بھی اتن چھ ایم رکھ نبی محترم صلی اللہ علیہ وسلم تائی کی ایم خستان بھی بلسانک عرب المبین کہ زبان من کوئی قرآن نزل
عربی زبانی توی دین اسلام کو معیار دین اسلام زان خطر ہشن خطر چھ عربی تھاوان پاو کیا انگلش اردو تو باقی چرب زبانی چھ چلان گو یمس انسان اس پے اخ عربی اس زیاد زیاد جان کم سے کم کیوت عربی پارن عربی کیا لوکن اوس کیا چھ ممکن قران پران پران تراوی پران پران اوش واس تم چھ زبان یہ تم چھ سمجھ جوان کی یہ مولی سب چھو کیا پارا اشن پتہ آسا یہ مولی سب پارا نہیں تو مگر قرآن چھو وہی سو کتاب یت انسان اس بغیر مانا پرنے بغیر مانا سمجھنے سواب چھ ملا قرآن میں جیسے وہی سو کتاب مگر بہتر تو افضل گیا یہ چیز کہ یہ انسان پہ ہے یہ قرآن سمجھت وَإِنَا لَفِي زُفْرِ الْأَوَّلِينَ یہ قرآن مجھے چھو اتو یہ کہ یہ امبروح کتاب گئی نیسے تمن منز تہ شرابن امیک تذکرہ تمن منز تہ شرابن امیک تذکرہ کورمت بگی جائے فواہ اللہ تعالی یوزن قرآن مجید چھو اخت کیو ملیون ہوتا ہی ان یہ قرآن مجید چھو اخت کیو ملیون مثالہ ویسالہ اتوش حین خاص چیز اتوش کتاب مجھو نہیں تو دینی حاصل ماز یانسان اگر دنیا عالم سیمی پت دبن یہ قرآن اس کڑھو اہ گلتی ہے اہ گلتی ہے حالانکہ محدثو کور یہ چیز وائزی ہے قرآن اچ عظمت قرآن اچ فضیلت مگر کیت عقل پرست ہے تم تی یہ موزن پت کتاب لیش قرآن اس مجھے پھلن جائے یہ گلتی مگر تم گلتی اس بے بنی ہے اس لئے قرآن اس ہو چھنے کا چیز اللہ تعالیٰ فرمان کل لائین اجتماع انس والجن اگر حسا تمام جن تی ایسا ہے رب چی چلیش کرا اگر تمام جن تی انسان پانوی ملن الا ان یاتون بمثل حاز القرآن پت کرن کوشش سمیت کرن کوشش اس بناو اخ کتابا اخ کس قرآن شیش اللہ تعالیٰ کیا شکران یاتون بمثل ولو کان بعضهم لبعض ظهورا اگر تی پانوی اخ اس مددگار تو مائن تو بنیو پت ہی کیون قرآن شیش اخ آیتا تا اخ مثل پیش کریت تو قرآن چھ بے مثال یہ چھ عظمت ہوا اگر جن تو انسان پانو میں ملن پتہ بنن آخر اس مددگار ام پتہ حقا قرآن سو کا کلام بنائی کتا حقا یہ چیز بنائی تھی مگر انسان اس اگر دنیا اس پس علم حشن خطر چھ تا چیز آسا اہم تریو چیزو ہیک آخر انسان علم کیت گئی بنیئی دی گونڈی چیز مگر مختصر کہت آئی سمجھ سوش میں نے خطر کہی باقی کسی لطف یہ یا نہیں یا تکم جمعہ شستو با آس آگ سا کہت آئی لکر سمجھ میں نے خطر شوش کہی تریو طریقو شے اخ انسان علم حسن کر رہا گنڈ گو ہوا سے خمسا یہ منہ سینس آف آرگن شوارا گنڈ چیز اچ اچ سوچی انسان علم حقا حسن کر رہا یہ چھو مچان شاہ صفیر شاہ قرون شا اصل شا فرا امش کیفیت شکل گن چھ محسوس کران گن چھ بوزان شا حق ونان کی شا بیتل ونان شا اصل کلام کران کی شا غلط کلام یا اخ چھ محسوس کران شا طرون شا توت کم کم سے کم اکنات بیکنان یم حواسی خمسا چھ انسان اس علم دیوان زمان شا اس سے مزہ حوان ٹوٹ چھا مدر چھا اثر چھا کیوں چھا تو انسان چھ امو طریقوں سے کیا علم حاصل مگر کلسا چھ ہوا سے خمسا انسان اس غلط تربیت ہاتے مطلب یم چھا کو نس غلط نالج چھ غلط علم دت کت کی انسان چھ ٹرین مس بس مس سفر کر ایم چھ اش منا یم تہ نمر کی یم کل چھ یم کل چھ سال علم نتان اور یو یم چھ یش مکان سلام اور یو اچھیمس ایمان مگر عقل شیمس ایتی وہ دویم چیز کیا آو گوئنیو خواہ سے کھنسا دویم عقل عقل شیمس مانا نا یم چون کول سالا کی رزدی تو شو گاڑی من تو شو قسلی پاکا یم چھ ایکسی جائے کرا رکھا ہے یم چھ ایکسی جائے کرا تو کیتی بنا انسان اس اخت علمو مگر وقتا پا وقتا ہے کہ انسان اس یو سی عقل شو یہ عقل تا ہے کہ انسان اس کوئی غلط تربیت کری یہ عقل تا ہے کہ انسان اس صحیح کوئی نسبائی کیا مسئلہ انسان چھ دپان اس کا ماو مال اس کا ماو رابی اس کیا صورتی غریبا قربات اس کیا صورتی کسی عقل کی یہ مانا شنات مثال اگر انسان یہ سوچتا ہے اس کا ماو کماو رابی اس محنت کرا مشقت کرا اس تجارت کرا اس کیا زمو پانو مال بے کوئی سی
اگر یہ ہوئے اپنے معیار تھو مثلا گرس میں شروع نوشانے کی کوئی سی تھی کہہ جی عقل پرست اگر بنے نا انسان عقل پرست مطلب کیا گو ام طول پہ کس چیز طول ہے عقلی پہ ام دو یہ میں عقل مانی تی چھو صحیح یہ نا عقل میں کھسے تو شو پتہ یہ کہتے شریعت سے انکار کرا یہ حدیث سے انکار کرا یہ حدیث سے منکر بانا مثلا انسان اس چھو نماز خطر موضوع کا عقل شو منائے کہ میں شو مسا کرن خورس بون کی یعنی تل پوتی اچھی وانا عقل شو منائے ای تو کیسے تپوری شو خور گسا اصلی استعمال موز چھو تپوری گسا خراب مگر شریعت کیا شو سمارا تو شیر بون کی مسا اگر بون کی مسا کرو چون موزو شو مقامل تو شیر موزس پیش کی مسا اگر عقل پرست بنی رو گرس بون شو نوش آنے تب کیا پتا تیمیس کچھ مزاز آئے سے کس آئے سے پگا کیا خیلی ہے گرس مثال عقل اگر جواب چھنا سالا بینے گرس منش ایم سی کرو بوئی سید نکا یہی تھا ہم کہتے کہ ایم سو مزاز چھ چلیا کو عقل چھنی چیز با کو نیز ویب عقل بنیز بات کی آخ چیز است مگر ان خطر شی ترین چیز زیاد اہم سو گو شیئی ہے سو گو تاوہ یہ انسان یہ سمجھے کہ نکا پارنے سے چیز حلال کسا نا نکا پارنے سے میں سوئی حلال یو چانی خلال حلال کر رہے بزر جوالا چھنا کوئی نیز گر ایم اعتراض کر رہا مسلمان پری بسم اللہ اللہ اکبر کا قرب حال حال اللہ اکبر کرنے سے شنی حال حال گسا اللہ اکبر کرنے سے کہ سوی حلال اس رمن چا حال حال اللہ اکبر کرنے سے کہ سوی جانور حال حال مستر رمن چا نہیں کر حال حال ہون اس پر پرو بسم اللہ واللہ اکبر اللہ سو ویسا حال حال نہ گڈ دل چھ عقل پراوی تب چھ محدثو اخ قانون کھو تقدیم و نقل علال عقل یوسن نقل شو نقل شو مولان قرآن تا حدیث سی تو یو پیٹ کا عقل تی کیسے یو تی انسان چھنا عقل جواب آنین اسلام مسلم اس حدیث انہوں انکار کرا کیت کی عقل پرستور انکاری موجزہ چھ ایک محدث سن کتاب کا دیشن یو تی تو مطمئن کہ انسان چھ مایا دیمان تراؤنے زمین اسان ہے ایم شو اللہ تعالیٰ تھوٹ دولار کیاش دولار تھوٹ دولار پرچ لگا ایم اس حساب کتاب حساب کتاب لگا ہے اس میں یہ تو حساب کتاب ایمیس چھو لگا ہے ان کے پریشان یہ کس کن دیکھت عقل چلا رہا ہے مو اگر ایمو شیعت ایسے مہم ایمان کسا نہیں پیشکال ایمو دخلو اخمائیتا ایمیس تھوک سیم آو کاف پیا سین اس پیا تو پت مصر و بار اٹھا ایمو سیتی کابا اگر یہ سیم آو سیتا اس پیو مو تلیش ایمیس پیو پر تھوڑ یہ اس عقل تبا شکو تاپا کہ یلی انسان دین رائٹے دین رہ کے أمس شریعت ضروری فالو شریعت چھ دون چیزن ہم نا شریعت چھ دون چیزن ہم نا آگو قرآن مجید بیگو کتابو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمانی مبارک فرمانی گو زی چیز چھ انسان شریعت آگئی وحی مطلوب سو گو قرآن مجید بیگئی وحی غیر مطلوب یوزن چھ کمن قطع صورت اسمز حدیث مبارک یمنا فرمانی نبی محترم ژے چھ نہ پتہ مے کتھ چھ پانن ایشور پانن بھگوان پانن اللہ تعالی رئیس ژے کو چھ یوان محمد رسول اللہ ژے چھ نہ اللہ تعالی کو نماز پر ژے چھ نہ پتہ کتھ چھ ژے کو چھ یوان محمد رسول اللہ گو وہی مطلب وہی غیر مطلب ایش بنا ہے کہ انسان اس کو شریعت کو ترین چیز بنیا علم حاصل کرنا خود شریعت یہ پتہ شریعت چھ نہ بروخ نہیں ما قانون چھ نہ بروخ نہیں ما ارچن محبت اس رشتہ داری کہیں معیار آسر کہیں وقت آسر نبی محترم صلی اللہ علیہ وسلم فرمو کہ پوچھتا ہے اندر زچی اس درآباد اخ قرآن مجید بے اہل بیت بے اہل اس پر واقع ہم تو مگر سمجھ میں کوشش کرنا ایک بڑے خانان چاہ ایک گرچ کوری کر زور کر لکن گو ہے حد چکریم کرو یہ بڑی خاندان کور وہ سوزو نبی محترم صلی اللہ علیہ وسلم اخ سفرش دار یہ زن امس اتھ سائٹ ہے یہ امس اتھ سائٹ ہے کو سوزو اسامہ رضی اللہ تعالیٰ اسامہ کرسا سفرش محمد رسول اللہ پھلین بچی سے پھلین کور چھ تمس ژور کرمس تمس گس اتھ سائٹ نیون مگر شریعت چھ مانا اتن محبت شریعت چھ مانا اتن حضرت بچہ قانون یتن گو تتن چھ چلان محبت
یکمش تو دنیا سنا چلیا وین کنا ججز بروکن چیز چنا قانون ثبوت پر فیصلہ کرتا ہے نبی محترم صلی اللہ علیہ وسلم سفارش دار آو نبی محترم صلی اللہ علیہ وسلم تو شو روزن حدودن اندر سفارش انا قلب دیت نبی محترم صلی اللہ علیہ وسلم دو اگر یہ فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم ایسے ایم اس سے اثر چننے رکے ہیں محمد رسول اللہ کو شریعت تا مائی اتم چ محبت تو اتم چ رشتہ داری چوان کتاب اللہ و سنت رسول صلی اللہ مگر انسان اس دنیا سنت اخر زمان کامیاب مسلک خبر چ اچھی زوری اللہ تعالی شان ان ھذا القران یهدی لتی هو اقوى مویا ويبشر المؤمنين يا اسا شو قران يوزن نازل كل ربا يشور لوقا الدنيا صدر سيرز ما تعالى بو انسان اسا الدنيا صدر عزت وقار شو زرا انسان اسا الدنيا صدر سيرز وقت شو زرا انس بس قران ويبشر المؤمنين بشير المؤمنين بشارة ديوان الذين يعملون الصالحات يموزن نيه عملك ان لهم اجر كثير امن چبه اجر عظیم خبر کوم يموزن نيه قبول گوش سید وقت رکھنے خاطر شو انسان اس قرآن ضروری رہا اگر نہ انسان قرآن ترو امی شو اللہ تعالیٰ پر سکتا منی امسی زمدی نہیں ہوا یمو شریعت ترو یمو دین ترو یم انسان شو آسمان انسان وشت پہ وان زمین پہ چی یم تو جائی تر آتا گوش سید وقت دنیا اس اندر دنیا اس اندر کامیاب رکھتا خاطر جو گوڑی انسان اس قرآن نبی اللہ تعالیٰ فرموان قد جاءكم من الله نورا وكتاب مبين تحتدر او نازل قرن نورا واضح دليل كتاب اي تحت نازل قرن يهدي به الله من تبع صراط السبل الاسلامي ويخرج من الظلمات الى النور شو تو اساس وقت اصل رهنمائي ما تكون كان وقت كمان بيش كشرا ويخرج بيش تو اي قران من الظلمات الى نور تو شو بدعت اندر تو شو شرک اندر تو شو کفر اندر تو شو خرافات اندر تو شو وای حلوان خیمن اندر ملابس گمس مگر تم شو ظلمت یہ قران چھو تے ام ظلمت مس گئے کو گن نور اس کن انا گاش اس کن گو انسان اس دنیا اس اندر دنیا اس اندر اخرت گو پر اخرت مت کو مت کامیاب ہستی مگر گڑ بنی گی دنیا اس من انسان اس کامیاب ہستی خاطر شو تا کیا تھا امیش قرآن مجید فالو قرآن امیش قرآن مجید پنج زندگی ہوں دستور ملکن کیا اسی ظلمت کائنات اسندر اشتو قرآن رسمت اشتو قرآن علماء پر شومون اشتو قرآن تحقاب رسمت تحقاب رسمت اشمت اجازت آسان حالانکہ قرآن چھو سو کتاب یو زن پنج زندگی ہوں دستور اشی پنج زندگی ہوں اس ایڈی کارڈ بنا یو گو سنسان اس حرم سوچ مگر اس چھ اسمن تھومت قرآن اخ پریو سوری رس پر مائت اس بے پریو یہ بیس کیا خاص موقع اس کو سچ پریو راوانی مگر سمجھنے کوشش کر چھو مگر اللہ تعالیٰ کر قرآن نہیں سر اللہ تعالیٰ کر شریعت نہیں سر مگر امت محافظ تے بنا اللہ تعالیٰ پانے اللہ تعالیٰ فرموان انا نحن نزل ذکر و انا لها لحافظون میں اسا کر یہ قرآن مجھے نہیں سر میں اسا کر شریعت نہیں سر مگر امش حفاظ چیز سے نبی اللہ تعالیٰ پانے طبعا يسوي جبريل أمين عليه الصلاة والسلام وسيما محمد رسول الله صلى الله عليه وسلم بطوس نبي محترم صلى الله عليه وسلم نبي الأمين عليه الصلاة والسلام مسيش قرآن بوزا نبي محترم صلى الله عليه وسلم اسمت جل جل دي پرنش کوشش قرآن نبي محترم صلى الله عليه وسلم خوفت دار اسا خبه مغست مشن يعني نبي محترم صلى الله عليه وسلم جل دي پرنش کوشش قرآن تاكي مغست قرآن مشن قرآن الله تعالى ومسلم لا ترهق بلسانك لتأجر به يا رسول الله صلى الله عليه وسلم قرآن بان خضر مقرر پر زبان تيز پر زبان مچلو يو تيز تلي وإنا علينا جمع وقرآن امي زمدرش الله تعالى بان نمان امي جمع خرمجت امي ياد کرنج امي سلم زمدرش الله تعالى يعني يا رسول الله صلى الله عليه وسلم تحبك يو پرن پان پریشان تحبك يو پرن پان امي آئي سو پریشانی مز کہ تھی دم بپر جلدی جلدی قرآن کہ مے گوس نہ مشید گھن تھی من امش پریشانی امش ذمہ داری اللہ تعالیٰ نم جمع کرنچ تو یاد تہ کرنچ بی و اذا قرآن فتب قرآن تھی پریو حس تک کن اتن زن جبریل امین علیہ الصلاۃ والسلام چھ پران تھی پریو حس امس پتہ پتہ وار وار اتن زن مطلب تربیت من چھ پرنا بی ثم ان علینا بیان
Yutuyordu ki ya, yimdan emit ahkama ki bayan ki enuk tafsir ki sütah ki ya Resulullah Allah'ın talasını zimri. Tuhemiz yu emit pareşini ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Bu iki yüz parma o Nebi Muhtarım sallallahu aleyhi ve sellem Allah'ın talasını zimri. Bakın empati, dünya sende. Yutuy, sahabın bu, dike yüz yerli mu oz, yuvuz zine basire yahçı var. Yuvuz mubaşirata. Sahaba iz bohkettu mu hiç bohkeni Kur'an. Sahaba lopun en vakti Kur'an. But Abu Bakr Siddiq, رضي الله عنه, وقت أن الأوصية واريها مختلف جزء بك. لكن أجلس لخان قبل أن خدين تحت جمري بيا. أجلس لخان كل أن خدين بانوس من بيا. أجلس لخان باكر باكر جزء بك. تايكي القرآن قصد مشيت قصد زاي قصد. بعدين في عثمان غني رضي الله تعالى عنه واو. عثمان غني رضي الله تعالى عنه كوري تمام جمع. بعد بنو أقوي مسام. أقوي القرآن بنو. یعنی یہ کیا طریقہ ہے اتار سے مختلف مختلف چیزیں پہ لکھیں اپنے مسلمانوں بات کرنا تو بار یہ کافی یہ کرو پر سوز تمام علاقہ مسلمانی گنی کو یہ احسان یہ منت عثمان گنی سن تا قیامت مسلمان چل تو یہ مشو سارے خود بہتر کتاب چھ یہ یہ سارے خود زیادہ پر نہیں واں سو شکنا بھی ہے بے مسلمان اس چاہے کا بزرگ ہے اگر تم اس الف کے احس وقت کہ مرتے مست شو کو پر ہے کو رہا کیا مستورات چھو تو فرمو نبی محترم صلی اللہ علیہ وسلم یوس انسان قرآن پائلی یوس انسان قرآن پائلی اصل لہج سان اصل قرآن سان امیش اللہ تعالی عجر دیوا امیش اللہ تعالی عجر دیوا امیش اللہ تعالی نیکی پتہ از بارتو سوئی نسان یمیس تو قرآن وطان آئیسی مگر ام پتہ آئیسی کوشش کاران تو اسی محدث وانا اخر نے کس قرآن وقتی سانین ماجر بین الوقت قرآن کسی بزرگ اس وقت نے قرآن کم سے کم کرن تو جی پر مش فہو عجران امیش تو زاجر یعنی امیش کیا سو زاجر اخ اخ کے ام کر کوشش تو جی پر تو اخر نے وقتی مر تو جی پھر نامس پیش پیٹ اونگی جی تو جی پھر نامس پیش پیٹ اونگی جی اگر نے وقتی تو جی کر پر مش ام سے جت محل تس ام سے جت بار بار پر نشا اللہ تعالی کیا زاجر زاجر دیکھا یہ کو دنیا ہس اگر اخرس اندر چھ مسلمان کام یہ بھی تے کام رہنی امی قران سے نبی محترم صلی اللہ علیہ وسلم فرمو اخ بہتر تے عبد الحدیث ہے حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر القران مشرف قران چ شفا کر بول تو قران چ سفارش کر بول کو مش اہل سین کا کر شفا اس تذکرن وار یا سفارش نبی محترم صلی اللہ علیہ وسلم کرن سفارش پنن بچ کرن سفارش تمہار ماجن یمزن بلوغت بروٹی یا ماجن اس رحمسی اندر یا زخی انتقال سفارش امانا نے جمشور جانتاز گسن تمہار گوڑ میون مول موج یلی میون مول مول موج بایتو اگر اتو بر جانتاز سکت لائک لئے نبی اللہ تعالیٰ اس تیویز سفارش بوئے ہیک سفارش کہیت اگر نیقت صالح آس کو اس لیے یہ شفاعت قسم کا استعمال ہے معلوم کیا ہے اہل مسلمان نے نہ اچھ مانا بلکہ کوئی کوئی زال شفاعت چھ مانا مگر پتہ غلط شفاعت مانے سوچ صحیح القران مشرف قران کہے سفارش کی سفارش و ماہلو ماہلو کو جھگڑ لڑائی کرے لڑائی کو یعنی قران میں لڑائی کو یہ کہے لڑائی پاس کے میں سے اللہ تعالی سے کہ اخ شخص اس نے اللہ تعالی کو دیکھا امس اس حساب کتاب چلا یہ وہ دشن ورتج گنا یہ وہ کھوبر ورتج گنا واخ کو درے نظر مگر موک شوت تھی کہ بوخ چنا اللہ تعالی امس اس ایتا جرات امس اس تیما بے اچ یہ ایک واخ کو نظر تھی بوخ چنا اللہ تعالی یوری اخ قران اگر نبی صلی اللہ علیہ وسلم شفاعت کرے امس کو اجازت ہوں اللہ تعالی سر سمجھو اخ علم نقطہ اہم نقطہ اگر نبی صلی اللہ علیہ وسلم شفاعت کرے ایمی شو بڑھے کیا کرو چھنا لا یتقلمون الا من عزن اللہ رحمہ تاکہ کرن تمہیں قلام یمن اللہ تعالی اجازت دی کہاں بچ کری سفرش پڑھنے مولیس مجھ ایمی شو بڑھ اجازت ہون اللہ تعالی یو سفرش کری ایمی شو بڑھ اجازت ہون مگر سوائی قرآن مسلط رہا قرآن مخلوق نہیں ہے کو قرآن سے تکر آنے بونا قرآن سے مخلوق اس کی انسان آخ مخلوق قیم کریل باق مخلوق قرآن سے مخلوق وما ہلو لڑائی کہہ دے اللہ تعالیٰ مانیس
تمس فلائی گنا کرم تمس ارچن گنا کرم یوسم یپار راتس یوسم یعمل او پنی زندگی مس اچ یہ مراد کہ انسان اس کو فل تشرک کرم دنیا اس پتہ اس قران کے پڑھا کفار ایسے ایمس تے ایمان پتہ اس قران کے پڑھا ایمس کو دی اچ گنا یہ اندر قران سمجھو مت سر مت اس دنیا اس اندر قران کہ ایمس موجود اللہ تعالی سے جگڑ وہ ماہر پتہ کہ مصدق یہ یوسف پر اس کو بول کر سفرشی قبول کرنا سفرشی ایکسپٹ کرنا اللہ تعالی سے دیا سن انسان جانتا کو ایشی اخر سادر دنیا سادر نیک بات دنیا سادر رزبا اخر سادر تو یوت نے کیا من جعل امامه یم قران تو مانس بروخ کین یم قران تو مانس بروخ کین قدہ الى الجنه ایمشی قران کرا قیادت ایمشی قران کرا رهبری کو کن جنت اس دنیا سادر کوئی گائیڈ یہ با ہا وان ٹورسٹ یا سادے سنمار یا سگو فلے با یہ گو فستین با کتا گائیڈ چھی ماں مگر اگر اس تو پن گائیڈ یہ ہا بہ صبح یہ ہا اسو چیز یس تہ کس اش مشمول چھ یس تہ کس کنن بوزمو چھ یس تہ کس انسان محسوس چھ کرم یہ ہا جنن قران چھ مسلمانو بروخ کین تھاو قران چھ فضیلت کس آ بوزو مگر مسلمانو قران چھ پنی زندگی ہن دستو یس انسان قران تھائی ماڈل یس انسان قران بنائے پنی زندگی ہن دستور یس انسان قران بنائے پنی زندگی ہن پرت کنی معاملاتن ہن رہبر تو رہنما یس تہ مسئلہ آس سہ پرس قرانس یس تہ مسئلہ آس سہ پرس شریعتس امس تہ یہ قران کو کن جنتس مصدق ومن جعل خلفہ یم پخت کن ترو یم قران پخت کن ترو زہره ساق الی النار یم قران ترو کو کن پخت کن پس تہ پشت ترو کن امس کیا کری قران امس تہ امی کے سبب گیسی کو کن ساقہ مطلب وہ ڈنڈے مار کر اس کو کہاں جہنم کی طرح لیا جائے گا خدا روز عظمت امس کر رہبری امس کر گائیڈ کو جنتس کن یتن چھ اخ برعکس تھی وچو حدیث الفاظ برابر قرآن پیش سو بڑ معتبر تو موزل آسان انسان چھ گسان حیران یتھی حدیث یم الفاظ چھ خدا عظمت امس کر قرآن رہبری کو کن جنتس کن مگر تیلی شرح شیر مسلمان پن قرآن اس ترو قرآن اس وچ ذلت اس ترو قرآن اس وچ ظلم اس ترو قرآن اس وچ گمراہی اس ترو قرآن اس چھ پست پوش ممکن مسلمان مت پرہ کا تنظیم کھڑا دم سے سبب کیا ہم نے قرآن کو چھوڑا ہے تو فرمو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وقت چھ کم بس تو پن موضوع ہکام تمہ آئی سمیٹ بس تو کرام کم سے کم کتھ یہ ہے سمجھ ممکن سو سانہ خطرہ کری تھی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شخص از تو پس فلان علاقہ چھ تخت کو سوزن زور بس فلان صحابی سوزن تو بس سوز گو دوست یوس میون غلام اس میں آزاد کر دو تو بس کیا چھ کران چھ آزاد کرن غلام سوزن تو فلان علاقہ س زوٹ پریزیڈنٹ گورنر اس فو وقائع قران سو چھ قاری قران یس قاری قران اکس غلام اس یزت وقار دی من کن علاقہ زٹ اس کیا اس دی تکیاز ہم نے قرآن کو چھوڑا ہے اگر اس قرآن آسے نا پنی زندگی ہوں دستور بنو مت ونکن مسلمان کشمیر اس اندر یہ ظلمت آسے نا یہ پریشانی آسے نا اللہ تعالیٰ شی وعدہ کرا تو فرمایا عمر فاروق رضی اللہ عنہ ان کری واجی اخ وقت کہ یہ قرآن سید گسن اڑ قوم والا بلند اعلیٰ کہ قرآن گسا ام سے ذلت تو پست پوش قرآن چھ یہ یس قوم یہ قرآن ترو یس قوم یہ قرآن ترائے تمن چھ ذلت و رسوئی یت تہ آخرت اندر ومن جعل خلفہ یم قرآن ترو یم قرآن پخت کن ترو زہر ساقہ الی النار امس نی یہ کن نارس کن صحیح ابن حبان حبانس اندر چھ کتاب العلمس اندر چھ حدیث نمبر چھ اخت ژوو صحیح حدیث دبا علامہ علمائی نما صحیح کرا حضرت یہ حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا محمد رسول اللہ دنیا اندر تہ کامیابی آخرت اندر تہ کامیابی حضرت حذیفہ فرماوان نبی محترم صلی اللہ علیہ وسلم قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم هل باد خیر الذی نحن فیہ من شر اے نبی صلی اللہ علیہ وسلم اس چھ وکن خیر سے خیر اسما اس چھ وکن رس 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 اسما کیا ان پت ماشا شر کا خوف اسما ان پت کا شر خوف کہ یا رسول اللہ تو دین یار نہ پتہ کیا وقت گسید داوری ووری کاتے ٹائم اس ما کا شروع خوف تو ڈار امش فرمایا نبی محترم صلی اللہ علیہ وسلم یا حذیفہ
alaikal bi kitabillah bastahridu kitab. Sawal kya ko rahe hain as much imbat ka khauf to shar nabi muhtaram se aa shar chute mis kar jo imam kaine magar tu she mis kya farmo nabi muhtaram alaikal kitabillah fata'allamahu wa tabahu akhri ilmuk ilm hasal baykari imi kitab akhri ilmuk ilm hasal baykari imi itba ma fi khair ila ya ahmas khair chute rahe jo ya ahmas khair chuna allah ta'ala farmate rahe گو سوال کرنس اس ما شروع کا خلق اچھا وہ کہ دنیا اس پاس پاتھ ہوئی اس امت اس گسن کو دہشت گرد وں کہ مسلمان ہونا سبب کیا اگر اس قران اس نہ روٹ بوت اس اس وں کہ عروج اس تر قران اس تر شریعت اچھا وں کہ جنت کو گمرے اچھا وں کہ پتھ لوگ اس کا دار گن اس کا کرون اس کو گسن لو سی وا ہر تمن جذبات اللہ ہے یک تو ہر تمن گسن وہ رہا پچو سا کیو سا جلسہ لو چھ دوا کینو جالس او تو سکریو سال کمان تیکایز دو خدا ہتن وی چیز گسن ولے گن اہلی دیس سال پی منہ ہیدیس دور گسن وچن ایمن تے پر سال پی منہ ہج گو کیا سال پی منہ ہج کیوں کیا پنس پانس اہلی دیس رفیتن عامل کرنا سوچ پورت نہ کھ سال پی منہ ہج زانش کوشش کرے منہ ہج سال کیا شونا اس چیز اس متعلق اور شمال مسلمان شن اتحاد اتفاق کیا چھ مسلمان اتفاق اخ کیا وجہ اتحاد اتفاق تب تک نہیں ہوگا یوتا تان امت ایک سی چیز اس پر جمع گس شریعت یوتا تان شریعت اس پر جمع گس نا تب تک اتفاق نہیں ہوگا کس کی مانن مسلمان پان میں کفر است شرک شاہ پان میں مان یا دل اندر ایمان آشنا تت کفر آشنا یا دل اندر کفر آشنا ایمان آشنا کس کی گس کفر است بوت مسلمان شیعہ سنی بائی بائی کت کی مورو کت کی ان کس گوب کیسے گا کت کی تم اچھ بڑے مچھو اس کت کی تم اس طرح تو تروا اللہ تعالیٰ دیتنا عروج اللہ تعالیٰ دیتنا مقام تو مرتب ہاں مش مسئلہ کہا دے بھی اللہ تعالیٰ باید لیا اگر اللہ تعالیٰ باید لیا مش تیلش اخر اللہ تعالیٰ باید لیا با نا اللہ تعالیٰ سوی اللہ تعالیٰ یستے وقت و سے وقت و سے محمد رسول اللہ اللہ تعالیٰ سوی او سے بھی زیمز اس طرح تو تروا اللہ تعالی سوی یہ وقت صحابہ اللہ تعالی سوی یہ وقت سب اس پی این اس پر اور شتر وے مسلمانوں نے حکومت اللہ تعالی سوی یہ وقت مسلمانوں کو دراو سراج تاج اللہ تعالی سوی لیکن مسلمانوں اللہ نہیں بدلا ہے ہم بدلے ہیں ہمیں واپس آنا ہے ہم بہت دور ہوئے ہیں شریعت سے کو مسلمانوں اچھتوے امت کے مسلم مسائل شوائے نبی محترم صلی اللہ علیہ وسلم کہ یہ طریق لوکا اسن تمی طریق سوز بھی من پہ حکمران مسلمانوں اسے پنن زہر الفساد پھر بر والبحر بما قصبت ایدیکم ناس کشکی کے طریق پر کو فساد فتنہ قائم بما قصبت ایدیکم ناس اس لوکا پنن احسن سموئی امام حسن بصری رحمت اللہ علیہ ابن کثیر کے حوال آتا آئیت اس تفسیر کرا اگر انسان وائٹ وائٹ ایس پکا اگر انسان وائٹ وائٹ ایس پکا نیم وہ تس اگر انسان وائٹ وائٹ ایس پکا اگر امس خورس ترک لگے امس انسانس پہ سمجھن مش کتان کیا کھائیں غلطی گمس ادل می ترک نہ می ترک لگے نا وما اصابکم من مصیبہ سو تو شعورا وما اصابکم من مصیبہ بما کسبت ایدیکم ناس لو کہ یست مصیبہ تکلیف کی ونیش لو کمپنی نہ اتھن ہس مسلمان لو اچھی واپس مسلمان چھ شتا ریوا ستا ودا ستا اشراوا ستا دعا منا کیا پھلی نہ تمہارا اس چھ پنن پان شریعت سے پھٹ کرو گڑ پنن پھانسن پھٹن پنن شیٹن پھٹن پنن گرس اندر شریعت نہ پھس من کے چھ میون جوان یوس من کے نبر ونی نیری اج ونی یہاں کیا چلے گا نظام مصطفی کنس من چھ ایئر فون لگن اچھ میوزک چلا ہور گئی اذان کو گاری بات چھ مگر نماز پڑھ نہ آو نا کیا چلے گا یہاں پر نظام مصطفی کا کیسے چلے گا ایم شو کور لگے یو کال یہ کور نبر نیری ایم اس لڑکا چھ دور لگے یو کال یہ دور نبر نیری شریعت کر کیسے نہیں کیسے یہ لڑکے سے پسند کرا ہوئی کہ یہود ہیں اس پر ہیئر سٹائل تود بناوا اس پر کہ پنیس سنتی مبارک یہ ریش اس میں کہ سو سٹائل بناوا وہ یہ کہ مول پائیں نے کوئی کو دان دیوا کہ اس تہ متا منا پہلے تا کو لاس سے پیش ہو پتہ میں صاحب آیا لا پتہ میں سو اصل لباس لا گو کوئی چھن پنے ماج تربیت کرا تب اس مسلمانو قران چھو ہے سبب دیوا مہ سمجھو یہ حساب دیوان کہ اس یمو واپس اس بنو رب سن ییلی اس بنو رب سن ادمن رب
soon. Allah Ta'ala diye boza fazad amal karna tawfeeq. Ay Rabba yim tisahu khata gaye Rabba tum karma. Rabba yim sahu khata gaye tum karma. Rabba yim lagzish gaye tum karma. Rabba sanik sahu khata karma. Rabba lakri bari guna karma. Lakri bari guna karma. Rabba yiye tan honi tahpir te pur amal karna tawfeeq. Rabba asma naam niyak to salia. Rabba asma naam niyak to salia. Rabba asma naam niyak to salia. Rabba Quran parna te tawfeeq. Rabba hadis parna te tawfeeq. Rabba tahpir te pur amal karna tawfeeq. Rabba tahpir te pur amal karna tawfeeq. Rabba yim ya albastana asai arwah guna rabba tamam kar magfirat rabba tamam kar magfirat rabba yasi hajat askarwa rabba yasi hajat askarwa rabba rawaliya rawaliya chasawi dua khatra wala rabba tamam niyat hajat karwa rabba tamam niyat hajat karwa rabba yas majna nimis hajat askarwa rabba koi mal kar yeri rabba gobre mal kar yeri rabba asab islam bahar rabba asab islam bahar rabba musliman pan ittihad o ittifaq rabba musliman pan ittihad o ittifaq rabba musliman pan minam tamas rabba musliman pan minam Rabba yim gara andar bimar tu man kar shafa Rabba yim hasbada andar bimar tu man kar shafa Rabba yim gara andar bimar tu man kar shafa Rabba yim hasbada andar bimar tu man kar shafa Rabba yim uyatan taiti pur pur amal karnuk tawfiq Rabba yim unu taiti pur pur amal karnuk tawfiq Rabba na taqabal minna innaka nusamil alim Wa tab alayna innaka tawabur rahim Walhamdulillahi rabbil alameen Akh jizah shumiyatan arzaz İnşallah Kırkistan'da var yorulun için. Satı umeyi zeliye var. Demin doğrusu inşallah boru sizler merkezi hanıfıya mancı için. Hanıfıya mancı için. Tatçı cemiyet ahliniz ki tarafa ak ezeyim işte mağazan olur inşallah. Takanları anı taşlayayım. Vakit için namazı asrı pehti. Namazı magri başlayın. İnşallah ihtiyar olarak intizam çıtayt korumutayız. Doğru onu inşallah söyleyeyim taşlayayım. Tatçı inşallah zuhur ahmet salfi, kurahemik beyçi, aşık ahmet gazbur yezden parlamentken maşhur fethiyipçi. İnşallah doğru onu zoruri söyleyeyim taşlayayım. Beşime ahşi zihnas adarız. Onunkinci zakatuk maslı. Basit muhtasar ah lafız var mı? Zakatuk maslı şu mülken bir çiz ki yimden mastur artışan asan. Yemen zan, yatmanın kuncayı şahsa engejmen gümüz. Yani gelir şu asan kuncayı. Mağar nikah şunu asan görmeyiz. Nikah nasa gamet ki pachu tumo yani ems to worry we ko ya ems tempta bisha sa ems ko worry son wot agar ye son ho usna zakat ki nisab us wot wot yani yo sar sa tol hor wot me sar sa tol o si ach zakat wat ems ha zakat din magar ems qanza thon ke ems panis khandar us tuman he tika is tuman he paide tika is atan shi sirf asa son us care take risha frosh karan wali na asa isher ems fanish malik asa سمجھن چھو بس یہ کور چھن انسانش مالک آسان ایون کہ اگر نکاح گمت آسہ تیل چھن مسئلہ تکیا اسہ ونچ نکاح گشتے بروش چھن نکاح گشتے نہ گشتے تکیا یم چھ کنچن سکا آسہ گو اس لیے ایمشن تمہارا انفارم کرو سوچ چھ یوتا اخ چھ زکا واتا تکیا اسہ اگر ای مطابق سار سخ تول آسن انگلش مطابق چھ یہ 85 یعنی 500 گرام 500 گرام اس اخ چھ زکا دین یوس اهم مسئله امش کو تمام کنز اتون امش تمام هیچ چیز مانن کہ امش زکا دین اللہ تعالی بوز عمل کرنا توفی ان الحمدللہ وله الباد الحمد لله يا زاقيات وهو المستعان فمن غيره يرتجى عند القروب ودهم